پيو ٺاهيان ٽانگو ڪاڏي ويو. فلم جو نالو آ عنوان آ فلم جو نالو ٽانگو ڪاڏي ويو. ٻڌايو ڪاڏي ويو ٽانگو. سڄو شهر مان گهمي گهمي ڪلهه مونکي ٽانگو مليو ئي ڪونه ڪو. السلام عليڪم ٽانگو ڪاڏي ويو ٻڌائين. وعليڪم السلام. پاڻ ٽانگو لڳو پيو ڪاڏي وينداسين. ماما آئون ڊائريڪٽر آهيان. ڌوڙ پئي ٿئي ٻوٿ ۾ چائين. ڊائريڪٽر. ٻيو ڇا ٿيندو آ. مطلب جيڪو فلمون ٺاهيندو آ آرٽ. فلمون. ها ڪلاڪاري. منهنجا ڀاڳ کلي ويا دا. ڇو؟ ڀلا اهو فلم ڪهڙي قسم جي هوندي؟ فلم ايڪشن آ. رات جو ٽائيم آ. رات جو ٽائيم. سنسان. رات جو ڇوڪري گهر کان ٻاهر. ڏينهن جو ڇو نٿو ٿئي؟ رات جو هروڀرو رات جو ڇو؟ بابا سمجهين نٿو نه. اڇا اوندهه جو رات جو سين آ. اوندهه جو. ها اوندهه جو سين آ. رات جو ٽائيم آ تقريبن 2 اڍائي. 2 اڍائي. 3. 3. ٺيڪ آ. پوء چئين کان پوء ته صبح ٿي ويندي. ابا فائدو ڪهڙو ٿيو؟ سياري جي رات آ نڀاڳا نڀاڳ ڊائريڪٽر آئون هين تون هين. اڇا ڊائريڪٽر آهين تون؟ ها پر تون ڏي ته حوال آيو ڇو هين؟ مان ته لنگهيس پيو ته. هلو. جهڙو ٿر. هلو هلو. جي ڪير آ؟ گلا تنهنجي ڪيان مان مري نه وڃان مان ايترو ويم به اسان جي ڳوٺ ۾ دلبر نه آ مان ڀلا ڪنهن چيو اٿئي مايون منهن تي وٺي آ. اڙي شرم ڪر شرم ڪر هتي فلم جي ڳالهه پئي هلي ڊائريڪشن جي ڳالهه پئي مان به اداڪار آهيان. پوء ٻار ڪنهن جا وٺي آيو آهين؟ ٻار؟ ها. اهو شعر ياد آيو ۽ جڳ تي جا حساب ٿي گئي. شعر چريو ٿيو آهين ڇا؟ رات ٻڌاء مون کي ٻڌاء مون کي ٻڌاء. لڳي تون پالڻ عذاب ٿي گئي. اڙي رات جو ٽيم آ شعر جي ٿو ڳالهه ڪرين. جوڙي جوان ٿئي ميڏا خانا خراب ٿي گئي. ابا ڪجهه حيا ڪر. ٻيو به هڪڙو. ٻڌاء. قرب جو ڪمال آ دل لڳيء جي ڳالهه آ. قرب جو ڪمال آ دل لڳيء جي ڳالهه آ. هي ننڍڙا ڇوڪرا چون ٿا جوڻي کي سلام آ جوڻي کي سلام آ. اڙي ڪجهه حيا ڪر هي چئين ڇا ٿو نڀاڳا. ڇو مان به. آيو ڇائي لاء. اهو ڳالهائي چون ٿا گهوڙي تي چڙهه ٽانگي تي. اڙي. ها ها فلم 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 ۾ مان. ڳالهه ٻڌ ههڙا ههڙا جوان جڏهن مائٽ هنن کي جوتا هڻي گهران موڪلين وڃي ڪمايو. سڄو ڏينهن فلمون ڏسي ڏسي شام جو موٽي اچن. ابا ڇا ٿيو؟ چئي اهو مسئلو ملن جي هڙتال هئي. السلام عليڪم. السلام عليڪم. نلڪا. ڇو ڳن تي نظر پئي ڇا؟ ٻڌ. ابا اهو ٽيٽڪر تون آهين يا ٽيٽڪر؟ اڙي ٽيڪٽر نه ڊائريڪٽر. ٽيڪٽر ٿريشر ٻاهر بيٺو. اهو مون اخبار ۾ تنهنجو فوٽو ڏٺو مون ٻڌو فلم پيو ٺاهين مان تڏهن آيو آهيان. مان هيرو آ. تون هيرو آهين؟ ها ڇو؟ ڪونه ٿو ڏسين ڇا اهڙو اهڙو ڀلو جوان لڳو پيو آهيان ڀلي وٺي هل. ٻڌ ها. ڪم ڌنڌو ڇو نه ٿو ڪرين؟ ڪم ڌنڌو ڪيان ٿو. هڪڙي ڳالهه ٻڌائين؟ ڳالهه ٻڌائين؟ ٻڌ. وڏو هيرو ويٺو اٿئي. ڪم ڌنڌو ڪري ٿو در تي بيهاري ڇڏيس. توکي به سک هن کي به سک. واهه جو سک آ. اهڙي ڏندار کي آئون وڃي در تي ويهاريان. ڀلا مون کي نه ٿو ڏين مان بگن کي وٺي وڃ. هي بگن ڪير آ؟ بگن هي آ ڇا؟ ڳالهه ٻڌ هاڻي جلدي ڪر فلم ٺاهي وٺ ته اسان وڃون. بابا فلم مان ٺاهيان ٿو. ها. پر. مون کي ڪهڙو ڪردار آ؟ مان به ته بيٺو آهيان. ابا. ها. ڊاڪٽر. تون به. ها ٻڌ. اي هڪ لت لکنا چک لک ريل هو. اهو اٿئي. گهر ۾ ڪير هجي ڪا سڀ مري گيا هجو. اهو سڀ بيٺا آهن. اي هڪ پري ٿيندو هجي هي ٽيلينور جو ٿنڀو ڪنهن هيٺ لاٿو هجي. واهه واهه بيوٽيفل. ڇا هجي واهه واهه ڇا هجي ها ڪهڙو مسئلو هجي توسان ڇا هجي. اداڪاري واهه واهه اداڪاري ماشاءالله اداڪاري ته ڏس. ڪهڙو مسئلو هجي واهه. مان ڏندن ڪڍڻ وارو ڊاڪٽر آهيان. ڏند ها او کڳا ڏند اٿئي ڪٿي جو ڪڍئي ٻڌا ها مان ڊائريڪٽر فلمون ٺاهيندو آهيان. هي ڇا هجي کڳو هجي. پوء نه نه هي کڳو هجي ڪجهه پاڻ کي ڏٺو هجي اڀا اڊرا. بابا آخري زهر وارو ڏند ته بچيو اٿس. ٻڌ هيڏي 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 ٻڌو اهو رستو انهي ڪري روڪيو آ ته هي آ ڊائريڪٽر. ڪير هجي؟ ڊائريڪٽر آ. ڊائريڪٽر. ڪير هجي اهو؟ ڊائريڪٽر. ڪير هجي؟ ڊائريڪٽر. کليو. اڙي خدا سڃاڻي. اي ڊائريڪٽر آ. ها ڊائريڪٽر. او با. ڊائريڪٽر جو منهن اهڙو هجي جهڙو پاڏي کي ڀيڙ جا. چئو ڇا ٿا. ڊائريڪٽر جو منهن اهڙو آهي ڀت تي لعنت لکي پئي آهي. اڙي بابا مان ڊائريڪٽر هان. ڊائريڪٽر هجي ته پوء اسان جو ڪهڙو آڱوٺو پٽيندو هجي. آڱوٺو مان ڇا لاء پٽيندس. مان اهڙا اشتهار ڇپرائيندس جيڏي مهل منهنجي فلم هلندي دنيا ڏسندي. ٻڌ. ماڻهو مون کي چوندو واه واه. واه واه واه. هڪڙي ڳالهه منهنجي به ٻڌندو هجي. بروبر. مان توکي سهڻي ۽ سٺي صلاح ڏيندي هجان، جنهن ۾ سستي ۾ تنهنجو ڪم ٿيندو هجي. پهرين پهرين اشتهار ماڻي جو ڇاپيندو هجي. وڏو اشتهار هڻندو هجي. وڏا پئسا ڪمائيندي نه توکان پئسا به نه وٺندي هجي نه اها ٻي اداڪار ته پئسا وٺندي هجي نه تون پاڻ ٻڌائيندو هجي. بابا تون پاڻ ٻڌائيندو هجي. ها ڏاگهڻ تون پاڻ ٻڌائيندو هجي. منهنجي به ته ٻڌو. ڏاگهڻ. منهنجي به ته ٻڌو. پاڻ ٻڌندو هجي پاڻ ٻڌندو هجي. ٻڌائيندو هجي. امان ڪالهه گذاري وئي. وئي. گذاري وئي هجي. وئي وئي هوڏانهن گذاري ڪرڻ وئي. هوڏانهن ها ٻڌ. گذاري اهو. نه نه اڃا تائين اهو ڪم ڪندا هجو اڃا به موڪليندا هجوس. اڙي ڳالهه ٻڌ تون هاڻي جلدي ڪر اهو ها ها. نه نه پهريان مون کي اهو ٻڌائيندا هجي هي ڪير هجي. هي ڊائريڪٽر. وري مون کي وسري ويو هجي ڪير هجي. ڊائريڪٽر. ڊائريڪٽر ڏسڻ آيو جهڙو گيباز کي ڇاٽ لڳي هجي. ٻڌ ڊائريڪٽر. هيڏي. هاڻي ڳالهه ٻڌ مان هيرو. بابا هاڻ ڳالهه ٻڌ. هي ٿيندو هجي ڇا هجي ٽرڪ مان پٽ ڇا هجي. مان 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 ڊائريڪٽر. هڪڙو چڪر منهنجي ڳالهه ٻڌو، جيڏي مهل توهان ٽي وي پردي تي فلم تي ايندو ته دنيا توهان کي ڏسندي، ماڻهو سلام ڪندا. پر ڌڪو توکي هڻندا هجن. مون کي ڇا لاء؟ ڀلي سلام ڇا تي ڪندا هجن توکي. بابا سائين اشتها اي بچ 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 بچ. مان سمجهندي هجان ڳالهه تان سڀ پري ٿيندا هجو. ها سمجهائيندو هج مون کي. مطلب ته تون اسٽار ٿي ويندين. هاڻ مسئلو ائين آ. مسئلو آهي هڪڙو ننڍڙو. هڪڙي آ پيٽ جي سور جي گوري. نه نه هڪڙو منٽ پهرين مون کي اهو ته ٻڌائيندا جو هي ڪير هجي. ڊائريڪٽر. هي ڊائريڪٽر هجي يا قبضي جو لنڊ هجي. اڙي. ڊائريڪٽر ڳالهه ٻڌ اهو وات ڏيندي. ڇو؟ گهوٽ لاء ڪاڪوس ٺهرايان. اڙي نڀاڳا. پوء هن کي وات ۾ ئي وڃڻو سريال ۾ ڪاڪوس ٺهندو هجي ڏاڍو خطرو ٿي پوندو هجي. ڪاڪوس ڀلي ٺاهيندا هجو پر پنهنجي پوڙهي نه موڪليندا هجو. اڙي بابا مان ڏيان ئي ڪونه هو. ڊائريڪٽر ڊائريڪٽر. بابا بس ڪر تون مون کي پنهنجو وات ڏي ڇڏي اسان جون پوڙهيون هن ۾ کانگهارا اڇلينديون. ٻڌ ڪهڙي ڳالهه ٿا ڪيو ڪو مان سول اسپتال ۾ پيل ڊٻو آهيان ڇا؟ اهو ڊائريڪٽر هاڻي تون ٿورو. هاڻ ڳالهه ٻڌ. ها. پيٽ جي سور جي گوري. ها گوري. گوري. ها. ها؟ گوري. گوري گوري جو نالو نه وٺ. ڇو؟ ها. تنهنجي پڦيء جو نالو هجي. نه ڇو گوري؟ هاڻي گوري جو ٽڪي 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 چئو. ٽڪي. ها. پيٽ جي سور جي ٽڪي. ها ٽڪي. انهي جو ڇا ڪرڻو هجي پري ته ٿيندا هو يڪدم هيڏانهن وات هڻندا هجو ڪتا هجي. الاء هيڏانهن مون ۾ لوسڙ آ الائي ڇا آهي خبر ڪونهي. تون مون کي اهو ٻڌائيندو هجي. ها. معنيٰ انهي جو ڇا هجي. انهي جي ايڊورٽائيز ڪرڻي آ. ايڊورٽائيز جي معنيٰ ڇا هجي. ايڊورٽائيز معنيٰ اشتهار. اشتهار معنيٰ ڇا هجي. اشتهار جي معنيٰ ڇا آهي. اڙي هيڏي آ هيڏي آ توڏا. توڏا هيڏي. اشتهار معنيٰ وقفو. ها ائين ڪر. ڪيڏو خوش ٿو ٿئي. ٻڌ لڌو اونچا مائٽن جي. هي هي ڪري. غلطي ٿي وئي بابا. ٻڌ ٻڌ. بس ها. وري نه چوان. هاڻي جلدي ڪر. جلدي اهو ٿو ڪيان ته هاڻ منهنجي ڳالهه ٻڌو. ها. تون هن جو مڙس. ابا غلطي ٿي وئي. ڊائريڪشن. اي بابا غلطي ٿي وئي زبان مان نڪري ويو نه مان. مان نه ته مرڪندي هجان ائين چوندو هجي مڙئي ڊائريڪٽ ماڻهو کڻي ٿي ويندو آ. مان تون جي مان تون ڊائريڪٽ ڇا جو هجي. اصل ۾ توهان مون کي. هاڻي ڳالهه ٻڌ. مسئلو مڙئي اهو تون چوندو هجين ڳريو ته ڳريو. مان جيڪا هجان اها هن لعنت جي زال هجان. هائي هائي ڏاڍو شوق آ توکي زال ٿيڻ جو ان جي نڀاڳي جو. ها ٻڌاء ٻڌاء ٻڌاء. ۽ تون جيڪو هجين. ۽ تون جيڪو هجين اهو اسان جو ڊائريڪٽر هجي ۽ هي ڪير هجي؟ اهو نوڪر. اهو نوڪر. الائي مان سمجهيو هجي ماڙي جو مڙس هجي. اهو اسان جو پيء هجي. ها ڊاڪٽر ڊاڪٽر. ها ڊاڪٽر. ها ڊاڪٽر هجي بابا هنن جي گهر ۾ جيڪي پوڙهيون هجن انهن کي سڀني کي ٻٽي ٻٽي سيون هڻندو هجي. خبردار نڀاڳا هڪڙي سوئي ٿئي ويا به ٽيڏي هل وڃ منهنجو مطلب آ وڃو. هن کي ڪيئن خبر پئجي بابا هي بابا بابا ٻڌائيندو به نه هجي هن جي گهر کان به نه مڙيو هجي جو هن کي به خبر پئي هجي بابا هي سوئي چٻي هجي. اري بابا اها ڳالهه هيئن هجي. ته هن کي خبر هجي مان شرم جي ماري توکي نه ٻڌائي سگهندو هجان. هل ٺيڪ آ. مقصد ڳالهه جو. بابا مون کي پهرين سڄي ڳالهه سمجهائيندو هجي مان اڃا نه سمجهي هجان ڪو مذاق نه هجي جو ايڏي توهان کڻي ڊيگهه ڪئي هجي. هل جلدي. بس هاڻ ائين ٿا ڪيون. ها. جو تون ڇا آهين مطلب ته مڙس ها. هي تنهنجي زال ها هو توهان جو نوڪر. ها. ڪڳڙو ۽ هو جيڪو آ اهو ڪراڙو اهو هتي ڇا لاء بيٺو آ. هلون تيار هئي اهو توهان جو پيء آ. نه نه هن کي ڇڏ هن کي گهر وٺي هل پئسا به جام ملندئي. نه نه بس ها. هي ڊاڪٽر، هي نوڪر، مان مڙس، هيء منهنجي زال. مڙئي فلم آ فلم. ها فلم ۾ ڪم ڪندي آ. هاڻي ماڻهي کي منٿون ڪندا. شوق گهڻو ڪنهن کي هو؟ توکي؟ پڻهين کي شوق هيو ڀڳو ئي ڊائريڪٽر ٿيڻ. هاڻي ڳالهه ٻڌ اهو. ڌوڙ پئجي ٻوٿ ۾ هتي آيو آهين ايڊورٽائيز. اي اي منٿ ڪر نه. نه چڳيس. ڊائريڪٽر تون هجي منٿ به نه ڪندو هجي باقي فلم ته ڪندو هجي. اي منهنجي جيجل او منهنجي امڙ. ڀلا ڇا ٿيو هجي توهان جي پوڙهين تي رڪشو چڙهي ويو هجي جو ڪاري ٺڪا پوندو هجي. اڙي منٿ ڪر. اهو اهو ميڊم ميڊم امڙ مهرباني ائين نه ڪر. اما. اڇا اهو اهو هل ري منٿ ڪر. اما امڙ مهرباني ڪري هن ۾ ڪم ڪر خدا جو قسم تنهنجو ڀاڳ ٿو کلئي. پئسا پئسا گهڻا ڏيانس تون ٻڌاء. ڊائريڪٽر تون هئين نه. جلدي ڪر جلدي ڪر جلدي ڪر ٽائيم نه وڃاء. لک روپيا توکي ڏنم. بئنڪ مان نڪرندو هينئر ڪٿان نڪرندو؟ اڙي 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 بابا ٻڌو ٻڌو او بابا. پوڙهين جو پيڪيج ڪرائي تڏهن به لک نه ڪمائي. الله مالڪ ٻڌ لک روپئي جو ٻڌي ڪيڏو خوش پئي ٿئي. نه نه خدا جو قسم. شڪر آ جلدي ڪر جلدي ڪر ٽائيم نه وڃاء. بس بسم الله ڪيو. هلو بسم الله. ڪرڻو ڇا آهي؟ ٽڪي. ها. پيٽ جي سور جي. ها. ايڊورٽائيز. وقفو. ها بس. ها هينئر نه هينئر نه ها پوء. ايڪشن ته ٿئي ڪيون ته ٿئي. هل ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ هلو ڪم آن فالو مي. هل هيڏانهن بيهون ٿا. ها هل. ڪيون. منهنجا ابا او ابا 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 منهنجي پيٽ ۾ ڏاڍو سور هجي ڪيميرا ته ڏيکاريندو هجي لعنت پوندي هي مون کي ڪهڙي خبر تنهنجي فلم هجي اهو ڇا هجي توهان جي پوڙهين جي مات هجي او مڙس لعنت بولا ڪرن ڇاتي پيٽ ۾ ڏاڍو سور ڇا کاڌي گوبي گوبي ڇا لاء کائي ٿي توريون کائي آ. هنن جي ذاڪ ئي چڙهي وئي. چا.